आगाज़ तुम्हारा है मकाम, कितना करके हैदरी तुम्हारा है मकान, कितना आला कितना अरफ़ाज़ी तुम्हारा है मकान, कितना हाथ खड़ा करके बोलो हैदरी। जियो भाई, सलामत रहो, बिस्मिल्लाह। मेहरबानी मेहरबानी, बहुत शुक्रिया। जेड़ी गल तुहाडे दिलां च मौजूद है वो मैं गल पढ़न लगा। आओ सारे मिलके एक शेर सुनावीए सरकारे गाजी अब्बास अलमदार नू। सारे मिलके, चूंकि साडा ईमान है बादशाह मजलस च तशरीफ फरमाएन, एक सारे मिलके शेर सुनाइए सरकार नू। हैदर जैसी सूरत तेरी और हुसैन की जान है तू। मजलस मुक कोई नहीं गई, बोलो मेरे नाल। हैदर जैसी सूरत तेरी और हुसैन की जान है तू, और हुसैन की जान है तू। हैदर जैसी सूरत तेरी और हुसैन की जान है तू, और हुसैन की जान है तू। शर्म कुरान है तू और सना तेरी हो क्या, और सना तवज्जो तेरी हो क्या, ज़हरा ने रखा तेरा नाम। एक ही पकड़ता है। अच्छा, सरगी का टाइम हो गया है। कसीदा मैं तुहानु सुनान लगा अपनी मर्जी का। कसीदा मैं तुहानु सुनान लगा उस पाक सैन की अजमत का जिंदे कदमा थले मुहम्मद की धी की जन्नत है। सुनाइए ना कसीदा। मैं कसीदा पढ़न लगा। रईसा आजम बयान जाखा, मलका ए शरीयत मोसना ए तौहीद, उम्मल मोमिनीन नहीं बाबा जी, उम्मल मासूमीन। सैन खदीजा तुल कुबरा सलवातुल्ला सलामुल्ला अलैहा। अखी बंद करके उच्चे आवाज नाल सलवात। फिर भी बाबा दे बुलंद सलवात होवे। सलवात
سبحان اللہ مین بڑا سواد پہ ہوندا مین سنن دیو کیسے چلائیں قلم ہو کی اس طرح سے رقم بلند اپنی سوچوں سے ہے بڑی عظمت خدیجہ کی بھائی جی وہ پہ شالا جی وہ پہ آباد رہو کیسے چلائے قلم ہو کی سرے سے رقم بلند اپنی سوچوں سے ہے بڑی عظمت خدیجہ کی بلند اپنی سوچوں سے ہے بڑی عظمت خدیجہ کی بلند اپنی سوچوں سے ہے بڑی عظمت خدیجہ کی میری حیثیت اوقات ہمت کوئی نہیں جو میں پاک مرشد زادی دی تعریف کراں چونکہ اے عشق دی نماز لاہور دے عظیم لوگو تصور دے وچ ہر ناممکن دا ممکن ہوندا ہے ایک سوال کیتا ہے عالم تصور وچ اسلام تے سوال کیتا ہے اور اسلام دا جواب سننا ہے سوال کیڑا تے جواب کیڑا جتھوں تک آواز آ رہی ہے ملاحظہ ہو تصور میں ایک دل میرے دوست تو میں نے اسلام سے یہ کہا اسلام سے خالق تو پروان کیسے چڑھا شاباش سینو بھائی مولا چکے بسم اللہ جی ادھر ہی آباد رہو سلامت رہو ہمیشہ جیو سوال اور جواب غور نال سماعت فرماؤ تصور میں ایک دل میرے دوست تو میں نے اسلام سے یہ کہا تو پروان کیسے چڑھا وہ کہنے لگا غور سے سن بتاؤں تجھے میری پرورش پہ لگی بڑی دولت خدیجہ کی سلامت رہو مہربانی حضور جیو سبحان اللہ آخری شیر ممبر اپنے بھران دیواں میری پرورش پہ لگی بڑی دولت بولو میری پرورش پہ لگی بڑی دولت خدیجہ کی اے شیر میں تن گفٹ کرن لگا آج دی رات حق بندا ہے نا گفٹ ہاں چونکہ پاک بی بی دا ظہور ہے میں تہانوں گفٹ پیش کرن لگا شیر میں پھر سوال کیتا اے اسلام حضرت آدم تو لے کے دہلیز محمد مصطفیٰ تک دا سفر نامہ سناو جبکہ تیرے رستے وچ بڑے بڑے جابر حکمران آئے بڑیاں بڑیاں طاغوتی طاقتائیاں بڑے بڑے ظالم حکمران آئے اسلام آدے حبیب رضا میرا مقدر میرا سہارا میری خوش قسمتی مایا کہ دساو تیرا کیڑا مقدر تیری کیڑی خوش قسمتی تیرا کیڑا سہارا تفصیل دساو
اسلام جواب دے کے گل کیڑی یاد آئے کہا راستے مشرکی نال پار سے میرے محبوب تھے کہا راستے محبوب تھے مگر میرے دشمن تو سارے کے سارے خدیجہ کے مکروز تھے کیا بات ہے تواڈے سنن دی کیا بات ہے دوویں ہاتھ بلند کر کے حیدری حیدری بس جی اچھا جی بسم اللہ کرا ٹائم بڑا ٹائم بہت زیادہ میں تمہیں کدوں آخیا میں بالکل تھوڑا پڑھنا میں مصرا پڑھن لگا جی بسم اللہ کرا کہا راستے مشرکی نار کفار سے میرے محفوظ تھے دشمن سارے کے سارے خدیجہ کے مکروز تھے میں مر جاتا ورنہ محمد کی آغوش میں بچاتی نگر کفر سے مجھے شفقت خدیجہ جیو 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 بس مہربانی سائی ایک یا دو وین میں کرنے دھمی ہو گئی من سارے اجازت دیو میں اپنی ماواں بہنا دھیاں کولوں ایک گل پوچھ لواں سیدادیاں کولوں میرا ایمان ہے میری سین مجلس پاک وچ تشریف فرمائے جتنے سیدو من اجازت دیو میں پوچھدا مستوراں تو میں پوچھدا ہاں مستوراں تو تیرے واسطہ پاک خدا دا دسو کتنا پانی علی دی دھی راضی ہوئی دسو کتنا پانی پی سنگدا ہے معصوم کوئی چھے ہاتھ میں جوڑو میں نہ کرا جی توڑیاں دھیاں دے برکے ہوون جوانیاں مانے جی بابا بسم اللہ کرا دسو کتنا پانی پی سنگدا ہے معصوم دسو کتنا پانی پی سنگدا ہے معصوم کوئی چھے بڑا سطر اجازت ہے ایک گھوٹ دے بدلے کس گیا ہے او میری سین دا پاک شہزادہ اللہ دی قسم ریا مگدا نو لاکھ امتیاں تو حق مار حسین دی علی دی دھی راضی ہوگی میں بسم اللہ کراں
ایک وین ہو بس ہو گیا آدمی مل گئی خیرات ایک وین ہو اس سال علی دی دھی میں غریب تے ترس کیتا میں سجدہ کر کے آیا آن تے محمد دی پاک اما دی دہلیز تے میں تینج پڑھدا رہنا علی دی دھی مینوں معراج تے بلایا نجف منزل پیر میں سم سرکار اللہ گواہ نال ہے جھولے دی برآمدگی ہائی میرا ہاتھ نپ کے لے گئے آدر حبیب رضا تے شہادت پڑھنی ہے سین رباب دے سونے پتر دی حبیب رضا تو شہادت اس جا تے پڑھنی ہے اس جگہ تے علی اصغر دی ماں دو نکیاں نکیاں قبراں بناندی ہے ایک قبر تے لکھ دی آئی ہائے سکینہ دوجی قبر تے لکھ دی آئی ہائے علی اصغر اللہ گواہ بند او پڑھ لگا جانے تے مہر لگی ہوئی ہے سین سکینہ دی پاک ما دی اوے علی اصغر دے ماتمیاں کے مذہب دے قانون دے وچ اتے لاش نہیں قید کرائی گئی او بھاوے میت ہووے بے وارث دی بن کفن دے نہیں دف سینے دا مار مرحبا مرحبا کو قبر رباب دے پتر دی ہے او جیڑی چھپ کے یار بڑھائی گئی من منبر دی قسم اے پہلی لاش ہے دنیا تے جیڑی دے لے نال نال اٹھائی گئی اللہ لعنت اللہ ماشاءاللہ.